Awali Randa, Kiche Damag Danuka, Aide Dargata, Gulzar, Wilpier Society, Chirdastia, Aide Medei Jamdaragbut. Made Taha, Mazanin Kachia, Hezmakara, Barzurto, Wati Hezmugu, Sheparja, Sot, Nach, Kasma Kiranga, Pishkoto, Azara, Kesas, Malukara, Gumat Dilgushkut. Made Babata, Gulzar, Wilpier Society, Kiche Karmaster, Sai Dijano, Aye Tima, Wati Ayalo Lika, Vashnu Zagungusht. سر میں مقصد ہمیں بتا کہ ماں کیچے یازدہ اللہ قواما چھوڑا یا جگہ بکنے وہ آئید دے وشین تو کا چھوڑا آم ہوتی امرہ بکنے پرچہ شما چھو سر پدے کہ کیچہ انچیں پسماندہ علاقہ آستے انچیں گریبی بزدگی علاقہ آستا کہ آہانا دیکھیں انٹرٹینمنٹ ایچ ذریعہ نہیں یہ اولی رندی کہ کیچہ ماں ایونٹ ایر کتا اور میں کوشش ہمیشی میں جہد ہمیشی کہ ای ایونٹ چرند ماں چھ دو مستر ایونٹ ہم ایر بکنے مرچی انچو شما واش نیوز سنگت گندگائے کہ اب تا چھ 8000 مردم ادھا ڈنو کے کرکٹ گراؤنڈا بزا کیچہ شہر ڈنو کا موجود ہیں اور انگا شب دیمائیں ڈراما استا میوزک پروگرام استا ماں امید کنی دگیا مزار 2000 مردم چشان چی گیشم بیتی سر مستر جیس قومی شہور قومی موبلائزیشن میں مستر مقصد اشی کہ ماں ادھا شہور درسہ بھی دیئے علم درسہ بھی دیئے ذات درسہ بھی دیئے تاکہ استے ایک سرجم راج یا فلاحی راج جوڑ کنے گے صلاحیت بیداریں ماں ایونٹ مستر مقصد میں ہمیں سے کہ اس نے ماں ایدہ وطی مخلوقہ یہ سرپت بکنے بگو سے کہ اس نے آگا ماں ایزے راج ماں ایزے قوم کہ اس نے فلاحی بود کنے گوڑا ماں وطی بیمار ہو وطی ایلتا ہم ایڈجسٹ کود کنے یا کہ اس نے وطی معاشرہ ہم ایڈجسٹ کود کنے ماں انسٹیٹیوشنلائزڈ ہم بود کنے ماں کہ اس نے ایک سرجم رواجی اور ایک سرجم معاشرہ تشکیل دیا گا کامیاب بود کنے درستہ جب اس میں شم محنت وارا شما دکھے مارا ٹائم دات چونکہ شما سرپدے ای و ایونٹ ماں چو جلدی جلدی دکھو یک ماں یہ تیاری میں مچی شما ماشلہ گندگا ہی چو عوامت کا جمعیں ماں چا سرکار پارٹیز کے اصلا پولٹیکل پارٹیز مارا کسی سپورٹ گوننے تنہ کمیشنر مکورانے سپورٹ مارا گوننے ماں امید کنے کہ دیمہ مارا جو پولٹیکل پارٹیز اصلا یہ مارا سپورٹ بکنا ماں یک شر رہیں فیوچر دیمہ آئی دیں ایک شر رہیں اوڑی ایونٹ ارینج کت بکنا تربت تو کا میں سوشل ایکٹیویسٹ سنگت اصلا شنی کا مکمزوری بوتا یہ بارا نسوچ تا بوتا دیکھیں پکشن پیسٹیول وغیرہ بوتا بلے عید میلا چیدو ساری کیسی تو کا نبوتا نو ما یہ سنگتا ہے کمو جیڑتا گا کہ پسینیا بھی گوادرہ بھی امسال سنگت رہا ہے تربتا چی بازیں تیدا جائے مردم رہا ہوتا یہ در رہا ایکسیڈنٹ ہوں بہاں اچھیں ورنہ اتر کپاں پروشاں اور بلائیں روٹ رائے مزہ نیشانی نو ماہی جیڑت گا کہ یہ پروگرام ماں ہمیدہ بیکنے طور پر تکا وہ چیدو شتری کہ میں سنگت وغیرہ بلے ہمیدہ انگیج باں اور دومی اسی پائدہ ایشن کہ ایدہ ورنہ انٹرٹین باں اسی اچھی علاوہ ایدہ کہستے ہیں ہما مایوسی ہے اور تانہ یہ ماحول کہستے ہیں یہ بوران کرائسز پروشی اسی اچھی سنگت ورنہ ایکٹیوٹیاں گوں اشکول باں وطرم انٹرٹین کا نامی تو طربت ہے تو کا وہ تھی علاقہ ہے تو کا آئندہ ہوں کہ اس نے میں نیتیں کہ اس نے پروگرام آمہ جاری بھی داریں میڈائے بابتا ملوک کا وہ تھی حیال و لیکا وشنیوز آگو درشان کو تو گوشت مانی نام برامشی من تانزگا چیت کگا من گوت کگا من باز وش لگ گا مرچی مائد آت کے مارا باز وشی بو انچو مردم بچتا چاہے سلکاریاں دیکھے پیسرا آ رہا کہ ایدن ٹیم بوتا پنج پنج مردم ایکسیڈنٹ ہوتا ہے چھتو گیش ہنگتا یعنی کہ بازیں بلائیں چینج یاد کا میں توربتو کا یایت یک جا حید کنی توربتے تا اولی رندی چوشی مزنے حیدے میڈا بوتک کساس پنچ ہزارہ چی بورز مردم حیدے میڈای چارگات کگا حیدین ہر حید ایوڑے حید میڈا بیبید تاکہ ملوک دلگوش بیبید آکس کش بلال باری اوریا سرفراز شاہ وش نیوز توربت